السلام علیکم۔ بسم اللہ، مولوی بڑے ٹھیک ہے، تکڑا خوش ہے۔ بڑے ٹھیک ہے، تکڑا ہے۔ چے پریشان ہے؟ کار والا بڑی کون کامنا ملک کار جی دا، کارے بارے۔ یار، بار استے، عید آتے، روشے دو بچتے، فصل استے، بار کھاتے، میں واسطے پریشانی نے مار نشتے ہو یار۔ عید نیات کدی فصل نے چے؟ فصل چی نے، کمے پنجی ضرورت ہو، واسطہ ایک صلاح کیا کھائے، تھئی گئے، دا بار کھاتے، یا پنجی لوٹا تھے، بچی، لبی، چینا، بار چی، پنجی ضرورت ہے۔ میں گرا چینا یا بلیک گرا چیرا بھروں۔ لکھ چے کھاسے من پھچ چی نہ رنی بابا۔ من چی بج نہ رنی اسے نشت میں۔ تو تک کو نہیں رہا۔ ہاں، جی تو تک کو نہیں رہا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، آغا دے مولوی۔ مولوی تو برو اندرا۔ وے نہیں، برو للی منی اترائی۔ آلا مولوی۔ وعلیکم السلام۔ چلے مولوی، بڑے تکڑے۔ بڑے خیر مولوی۔ آ مولوی گال را گنٹ کام، مگر اس ٹیم نیم نام۔ یار، ما عید ء پس نیست، ما ادا ایشیا پول کتا، او گوشتی ما میرا ملک گورا روا۔ او شاہزادہ؟ شاہزادہ شما پول کتا۔ اے می جو سنگتی ایشیا پول اخنے تار ہندا رسی۔ تانی چے کر دیں؟ منا غرض عید ء پسے ایشیا ما ہمیش را چی لبی لبی تھی مئی گورا نے۔ مولوی صاحب اللہ گند گئے، اے لفظ میں گرز نے۔ عید بانگ ہے نا؟ عید بانگ ہے۔ بیگا بیتا انشاءاللہ، بیگا 6 بجے بیتا پسے گندا۔ اچھا، اچھا۔ اے اللہ برو مت انشاءاللہ ترا پسے گندا دلا۔ چلو ٹھیک۔ ٹھیک ہے دلا۔